بكم في notre émission Mardi Sahti. Mardi Sahti تجيكم كل ثلاثة على 6 العشية على قنواتنا فيسبوك، انستغرام ويوتيوب. Aujourd'hui, Mardi Sahti est une émission spéciale. Je voulais personnellement parler d'une découverte, d'une découverte lors de mon cursus universitaire en domaine médical. J'ai appris qu'on devait, avant tout acte chirurgical, passer une consultation d'anesthésie, chose que je ne savais pas, chose que j'ignorais. بزاف الناس بالك ما على بالهمش بلي من قبل كل جراحه ولا ان اكت ميديكال اللي يسحق فيه التخدير لازم نروحوا اون كونسلطاسيون، يعني كيما نروحوا نشوفوا l'endocrinologue, كيما نروحوا نشوفوا diabétologue, نروحوا نشوفوا l'anesthésiste. Et c'est pour cela que docteur Garoumi, qui est spécialiste en anesthésie et réanimation, يعني طبيب مختص في الانعاش والتخدير، راهو هنا باش يفهمنا وعلاش pourquoi on va en consultation d'anesthésie. مرحبا بك دكتور جرومي. الله يسلمك. مساء الخير. مساء الخير. Alors pouvez-vous nous expliquer pourquoi on consulte chez vous? D'accord. Donc pour expliquer la consultation d'anesthésie وشنو هي, d'accord. Donc avant toute chose, ça permettra باش نخلقوا ce qu'on appelle le dossier d'anesthésie, d'accord. Dossier d'anesthésie اللي من بعد on va étaler tout ça. Dossier d'anesthésie c'est un document médico-légal. تما قانوني لازم يكون عندنا هذا الدوسيي, d'accord. La consultation d'anesthésie c'est une consultation اللي راح نشوفوا فيها المريض تاعنا من الناحيه العامه. دونك كونسلطاسيون جينيرال ديجا نعرفوا كاع واش عنده. دونك الا عندكش امراض ديجا من قبل، واش راح يدير العمليه، اون كوا سا كونسيست لانترفونسيون تاعو، الخطوره على المريض سواء الانترفونسيون شيرورجيكال هي المام ولا لانستيزي اللي حنديروها، اسكو نقدروا الانسان يتحمل لانستيزي ولا ما يتحملهاش ولا ما يتحملهاش. اون فا اسيي دادابتي لانستيزي بارابور واش عنده كوم مرض ولا كوم عمليه. Donc c'est d'une manière globale faire une synthèse على واش عنده كاع الامراض ومن بعد نقدروا ناخذوا الاجراءات واش لازم نديروها ونافونسي في العمليه. Très bien. Est-ce qu'il y a avant la consultation, يعني قبل ما ننتقلوا عندكم, est-ce qu'il y a des documents لازم يجيبهم معاه المريض باش يوريهم لكم؟ نعم. دونك قبل ما المريض كي حيدير خاص عمليه جراحيه، بون كو سوا كي بليزيور تيب دانترفونسيون شيرورجيكال، كي يجي حيدير العمليه دونك عنده بليزيور دوكيومون يجيبهم. الحاجه الاولى لي بيلون تاعو، يا ان بيلون ا دوموندي، دونك لازم يجيب لنا، كاين بزاف تحاليل تاع الدم لازم يجيبهم معاه، كاين دي او سي جي تاع القلب، كاين ايكوغرافي كاردياك، راديو دو بومون، وخاصه المرضى اللي عندهم امراض، مثلا واحد عنده الضغط الدموي ولا اللي عنده باثولوجي كاردياك، انسوفيزونس رينال ولا، يا بليزيور دوكيومون يجيبهم معاه تاع الطبيب تاعو المختص اللي كيتبع عنده. الادويه اللي يشرب فيهم ديجا لازم يجيبهم منها كامل، باسكو فو سافوار كو الادويه كاين اللي نحبسوهم قبل العمليه ونبدلوهم ادويه واحد اخرين وادابتي لو تريتمون بارابور العمليه. دونك يا بليزيور بارامتر. دونك المريض سي تري سامبل، جا حيدير عمليه خلاص بروغرامي يجوز اون كونسلطاسيون دانستيزي تاعنا، حنا كي نشوفوه يجيب لنا كاع الوثائق واش عنده، الساشي تاع الدواء تاعو كومبلي يجيبو، حنا اون فخا لو تري نفهموه، قال هذا يشربوا هذا ما يشربوش، هذا يحبسوا هذا ما يليقش به، ودي فوا بريسك كاين ميديكامون اللي لازم يشريه باش يشربوه، وكاين ميم دي مالاد اللي لازم يفو لي بريباري للانترفونسيون. باغ اكزومبل قال واحد انسان عنده مرض الضيقه باغ اكزومبل، انا كي يجيني ديجا نبريباريه للعمليه، دونك كاين سيغتان ميديكامون نديرهم له باش يشربهم قبل ما يدير العمليه يوجد روحه. دونك فوالا. Très bien. Est-ce que ça vous est déjà arrivé pendant une consultation d'anesthésie de contre-indiquer, يعني تمنعوا une chirurgie, تقول له انت ما راكش قابل باش تجوز لهذه العمليه par exemple؟ Bien sûr. Il faut savoir que la consultation d'anesthésie هو c'est très simple. Donc الانسان حيدير عمليه سواء عمليه جراحيه ولا حيدير جوست une fibroscopie ولا une colonoscopie، وين لازم الانسان حنرقدوه باش يدير هذاك لاكت. دونك هو كي يجينا الميدسان تاعو كيبعثوا لنا حنا بور كونسول دانستيزي، حنا كي نشوفوا المريض تاعنا راح نشوفوا اسكو هو راح يتحمل هذيك العمليه الجراحيه ديجا، اسكو يحملها. دوزيام اسكو لانستيزي اللي حنديرها له الكور تاعو ثاني كيحملها. اون بوغا اوسي اورينتي لانستيزي تاعنا، قال واش عنده كم مرض حنا نورينتي لانستيزي تاعنا. دونك دي فوا يسبوغي كي يجيني واحد مريض نشوفو كونسول دانستيزي راح يدير عمليه جراحيه، نشوف بلي لو ريسك كبير بزاف على المريض بارابور الجراحه. قال الجراحه سي با اون اورجونس، باسكو سي اون اورجونس نتفهموا، الا كانت اون اورجونس سي لا ميتين دو غير، تندار العمليه نديروها ونقدوه وكيما جات هذيك هي، احنا اوبليجي دو فير لانترفونسيون. باسكو قال حياته في خطر، حياته في خطر ما نقدروش، دوك نديروها اوبليجي. مي لا حياته ماهيش في خطر، قال لانترفونسيون ال بو اتوندر، تقدر تستنى
معليش qu'est-ce qu'on voit le malade d'accord on interdit نحبسوا l'intervention نقولوا non c'est pas possible de faire l'intervention on essaiera de préparer le malade ne préparer même s'il faut faire un traitement pendant 15 jours demander aux examens complémentaires à faire يديرهم كامل من بعد نديروا العمليه mais oui c'est arrivé à plusieurs reprises que contre-indique l'intervention et l'anesthésie est contre-indiquée oui. Est-ce que ça vous est déjà arrivé aussi de détecter d'autres problèmes مشاكل صحية عند le patient? Oui, ça existe parce que علاش faut savoir une chose احنا الانسان هكا عادي tant que ما عنده حتى مرض donc la plupart bon ماشي كامل tant que ما عنده حتى مرض ما يدير ni bilan il va jamais consulter un médecin ما يدير ni échographie cardiaque ni ECG ni radio علاش يقول لك انا ما عندي والو علاه نروح ما نروح ما نشوف ما والو بصح كي يجي حيدير حنايا عمليه ميم بسيطه نقولوا لي فيبروسكوبي برك حاجه بسيطه برك حنا نديروا ان اكزامان جينيرال نشوفوا كلش فيه نشوفوا ليكزامان كاردياك pulmonaire les bilans تاعو c'est pas une pathologie neurologique on peut détecter des choses effectivement on détecte des diabètes chez les malades on détecte des goitres chez les malades on détecte insuffisance rénale ما على بالوش بها باسكو عنده السكر ما يفيقلوش والسكر اثر على لي غان تاعو حنا كي نشوفوا نشوفوا بلي لي غان مقيوسين عنده السكر نديكتيو ميم une hypertension HTA الضغط الدموي عند المريض l'examen pulmonaire نديتيكتيو aussi pas mal de choses parce que c'est un bilan global c'est un bilan global عند المريض d'accord ونعرفوا كيما الانيمي عند النساء الحوامل حنا كي يجيونا غير نشوفوهم نفيقوا لهم بلي عندك انيمي مدام نو il faudra vous préparer قبل ما ديري لاكوشمون تاعك باسكو اون انيمي تاثر عليك من كاع النواحي في لاكوشمون تاعك donc il y a une préparation à faire et ça permet de détecter beaucoup de choses. Très bien. من غير l'anesthésie, la réanimation, ce qu'on retient de tout ça, c'est que Nestlé a échouffina. Il a vous ça fait très longtemps que touche le bilan. Il faut faire votre bilan au moins une fois par an pour ne pas avoir de surprise. باش ما نتفاداو الأمراض اللي ما بانوا لكمش. Une dernière question, docteur Garoumi. Quelles sont les techniques de la réanimation? كيفاش تقدروا D'accord. Donc حنا la consultation d'anesthésie تاعنا en réalité كيف يجيك un patient. نشوفوه déjà أنت تعرفوا عليه. الحاجه الاولى نتعرفوا على المريض تاعنا واش يكون شحال فيه عمره on va essayer de faire comment dire un contact déjà déjà le contact ça permet déjà au patient d'être relâché d'être rassuré donc المريض على باله بلي حيدير عمليه ديال جينيرالمون الانسان يعرف بلي حيدير عمليه يكون خايف ديجا donc كي يجينا عندنا حنا ça va nous permettre de faire un contact un lien مع le patient نفهموه c'est quoi l'intervention واش حيديرها même si le chirurgien فهمه حنا نزيدو نفهموه قال فوالا حدير عمليه حتنحي بازون بالمراره بالمنظار نفهمك سي كوا المنظار كيفاش العمليه شحال تستغرق الوقت باش يرتاح المريض واش حيصرى من قبل بوندون و ابخي العمليه دونك كامل هذوك لي زيتاب حنا نفهموهم لك دونك الانسان ديجا يسو بروجيت على باله واش حيصرى له هذه حاجه الاولى الحاجه الثانيه دوك انا المريض تاعي حنسقسيه بوكو دو كيسيون اللي بالك واحد ما سقساه افون اسكي لا اون اليرجي او با باسكو كاين بزاف المرضى اللي عندهم حساسيه على الالرجي وما يقولوهاش on بعد في l'intervention on peut découvrir donc نسقسيه allergie aux antibiotiques الماكله par exemple à beaucoup de choses aux gants et beaucoup de choses نتعرفوا عليه نتعرفوا واش عنده امراض تاعو قلت لك مرض مثلا بالسكر مرض الضيقه مرض لا طونسيون لو هاد تو سا سي اون سينتيز اسكو دار عمليه جراحيه من قبل ولا ما دارهاش دوك الا دارها نعرفوا اسكو في العمليه هذيك اسكو دار ديجا دي كومبليكاسيون ولا ما دارش سي لا دار دي كومبليكاسيون نعرفوا شنو هما ونسيو حنا نتفاداوهم وكي نشوفوا البيلون تاعو ça va nous permettre de faire la synthèse تاع قال البيلون تاعك فيه un problème il faut le réguler il faut هاديه on règle tout ça من بعد حنايا on va proposer la technique anesthésique adéquate par rapport à la pathologie اللي حديرها تقنيه على حسب المرض تقنيه على حسب العمليه الجراحيه اللي حنديروها دونك اكزومبل واحد حيدير عمليه على رجلو نقول له بلي لا ميور تكنيك ليك نرقد لك غير رجلك هذا ما نخاصش ما نديرلكش انستيزي جينيرال كامل واحد اخر باغ اكزومبل عنده مرض الضيقه بيرفان نديرو انستيزي لوكال نرقدو غير نص كي نرقدو كامل باش ما نقيش لي بومون تو ديبوندرا لا شيرورجي وين حتندار دوك الا كانت شيرورجي باغ اكزومبل حندار باغ شيرورجي تاع الراس على بالي بلي ما حنقدر ندير له والو غير انستيزي جينيرال هذاك اوبليجي نقولو بلي فوالا مسيو هاسخا لانستيزي جينيرال نديروها لك ونفهمو سي كوا لانستيزي يفهمها بلي زيتاب كامل بلي فوالا حتنفس بلا كما قلت تنفس اصطناعي ولا ندير لك انستيزي لوكال العشيه هذيك تروح كاين عمليه جراحيه ايور دي فوا تقدر في لا جورني برك العشيه يروح للدار كاين لازم يبات نفهموه تو سا ادابتي لا تكنيك انستيزيك بارابور واش عنده امراض هو قال انا عندي مرض مزمن ما نقدرش ندير انستيزي جينيرال نقدروا ندير انستيزي لوكال بوركوا با نديروها له اي بارابور او تيب دو شيرورجي اللي حيديرها Donc voilà, on expliquera la technique anesthésique parce qu'il y a plusieurs techniques anesthésiques. Exemple, حاجة سهلة كامل المرأة الحاملة حتزيد
نشوفوها en consultation, on lui explique c'est quoi la péridurale pour un accouchement sans douleur. Et ça, المرأة كي تجي من الاول ونشوفوا حنا كونسلطاسيون ديجا على بالها سي كوا لا بيريدورال. كي تجي نهار زياده تاعها ما تكونش ديك الخلعه هذيك زعما لانكونو ما يكونش على بالها واش حيصرا. على بالها بكلش. Exactement. Très bien. Donc en gros, la consultation d'anesthésie sert à assurer la sécurité de Exactement, exactement, exactement. Et à quel âge on doit faire la consultation? C'est tout. Chef, la consultation d'anesthésie, tout dépendra. واش حدير لكم دونك قلت لك كاين بزاف كاين بلان تاع عمليات قيصريه ولا دي فوا نشوفوهم 35 سيمان ولا نهضروا بالسيمان ولا كانت عمليات جراحيه هكاك نيمبورت نقدر نشوفوهم يقول لك سي لو مينيموم نقدر نشوفو سي 48 heures avant mais vaut mieux avant من قبل باسكو علاش دي فوا une préparation à faire exactement قال واحد نحبس لك انا الدواء تاعك وبعد ندير لك ان غولي بس كاين دي فوا دواء نحبسوه لازم دي فوا سمانه قبل العمليه كان 5 ايام مي هذوك حنا نديروا لك دواء باش تحبس الدواء ودير واحد اخر باش ما نتفاداو ما نطبعوا لا شيروجي الابري اكزاكتومون دوك انا باغ اكزومبل دوك انا واحد حيدير عمليه جراحيه وين عنده لانيمي انا بور موا بور اسيوري لا سيكوريتي تاع المريض تاعي ما راحش نديروا العمليه الجراحيه افيك ان انيمي كاسكو في فير جو في لو بريباري نطلعوا لانيمي تاعو سي الفو ندوز له الدم باغ اكزومبل قبل العمليه اي با اون لو بريبار وندوزوا له الدم ونعاودوا له كونترول بلي طلعت اني بلو ان انيمي ونديروا العمليه الجراحيه. Ça, c'est la sécurité du patient. Notre rôle en tant que médecin anesthésiste réanimateur, c'est d'assurer la sécurité du patient avant, pendant et après. Parce que même après, c'est très important. Donc, le malade دار العملية بعد ما يقدرش يقعد بالسطر ولا بلانيمي ولا ابخي العملية كي يروح للدار لازم يكون خلاص ريح المريض يدخل كما نقولوا متعافى. Il faut éviter les complications. Et pour ça, c'est très important la consultation. Parce que توعي المريض وعلى باله واش راح يستناه. Très bien. Je pense qu'on a fait le tour de la consultation anesthésie-réanimation. Oui. J'espère que تكونوا فهمتوا وشنو هي la consultation وعلاش نروحوا لعند طبيب réanimateur anesthésiste وعلاش نشوفوا معاه وعلاش نديروا البيلان تاعنا. J'espère que cette intervention du docteur Garoumi que nous remercions beaucoup a été fructueuse. Si vous avez d'autres questions إلا عندكم أسئلة واحدة أخرى تقدروا تطرحوهم لنا en commentaire. Nous allons encore amener docteur Garoumi pour y répondre. Nous vous remercions pour votre attention. Et à la semaine prochaine.